جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، اڄ اساں خصوصی پروگرام گھن کے حاضر تھئے ہیں اپݨی پاک فوج واسطے، پاک فوج دے انہاں شہید نوجواناں واسطے کہ جنہاں دی وجہ کر کے ساݙا ملک ہے اور ملک دے وچ جتنے وی سیکورٹی دے ادارے ہن، سب توں پہلے تے میں تمام کوں سلام پیش کرینا۔ پاک فوج کوں سلام اور پاک فوج دے تمام انہاں اداریاں کوں سلام جیڑھے ملک پاکستان دی حفاظت کریندن اور خاص طور تے دن پر رات بارڈراں دے اُتے اپݨی زندگی بسر کریندن۔ تاں ناظرین، اڄ اساں موجود ہیں مدینۃ الاولیاء ملتان شریف دے۔ شوبز دے لوگاں نال گفتگو کریسوں، آرٹسٹاں دے نال گفتگو کریسوں، ڈائریکٹراں دے نال گفتگو کریسوں اور ایں ٹائم میں موجود ہاں۔ جی ناظرین، ساݙا موجود ہے شان بیلا صاحب، انہاں نال گفتگو کریسوں، انہاں دے کول ڄاݨسوں کہ پاک آرمی اور پاکستان دے انہاں شہیداں واسطے کیا فرمیندن۔ جی۔ جی، پاک آرمی ہماری جند جان ہے۔ پاک آرمی کے لیے ہمارے گھر والے، ہمارے بڑے چھوٹے، سب کی جان قربان ہے۔ پاک آرمی، آئی لو۔